کپرو جي غريب آباد جي نوراني مسجد ۾ دعوت اسلامي جي زير نگراني ۾ هلندڙ مدرسة المدينه ۾ الله پاڪ جو پاڪ ڪتاب قرآن شريف حفظ ڪرڻ جي خوشي ۾ قرآن پاڪ حفظ ڪندڙ شاگردن جي مان ۾ هڪ شاندار تقريب منعقد ڪئي وئي جنهن ۾ مولوي محمد يوسف عطاري، قاري محمد شريف عطاري، قاري علي حسن عطاري، قاري عمران عطاري ۽ ٻين شرڪت ڪئي. ان موقعي تي مدرسي ۾ پڙهندڙ ٻارڙن پاران نعتون پڻ پڙهيون ويون. ان موقعي تي قرآن شريف حفظ ڪندڙ محمد آصف ولد محمد رفيق جٽ کي آيل ماڻهن، مدرسي جي استادن ۽ ٻارڙن پاران قرآن شريف حفظ ڪندڙ محمد آصف ولد محمد رفيق جٽ کي گلن نوٽن جا هار پارايا ويا ۽ مختلف تحفن سان نوازيو ويو ۽ مبارڪباد ڏني وئي. حافظ قرآن هون مين حافظ قرآن هون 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 مجھ کو بخشا هي خدا ني حق و باطل کا شعور مين که آساني سي پا ليتا هون مشڪل پر عبور مين ڪڀي رهتا نهين الله ڪي رحمت سي دور هي ميري افڪار ۾ قرآن هي بين السطور. شڪر هي الله ڪا مين صاحب ايمان هون. حافظ قرآن هون مين حافظ قرآن هون. جڏهن ته تقريب کي خطاب ڪندي محمد يوسف عطاري چيو ته. ان ڪي ساتھ بھي وابسته ھوڪر دين متين ڪي خدمت ڪرني والي جب اس دنيا سي گئي ھين لوگون ني ديکا ھي الحمدلله ڪسي ڪي چهري مسڪرا رھي ھي ڪسي ڪي زبان پي ڪلمه شھادت جاري ھي ڪسي ڪي زبان سي درود و سلام جاري ھي اور ڪتني ھي ايسي عاشقان رسول جو دعوت اسلامي ڪي ديني ماحول سي وابسته ھوڪر جب ان ڪي قبرين ڪئي ڪئي سال بعد کلي ھين تو ان ڪي ڪفن بھي سلامت ھين ان ڪي عمامي سلامت هين، ان ڪي چهري سلامت هين، ان ڪي بدن سلامت هي، الحمدلله ان ڪي قبرون سي خوشبوئون ڪي لپٽين آ رهي هين. دعوت اسلامي پاران ملڪ ڀر جيان کپرو ۾ پڻ اسلامي تعليم جي لا مدرسا کوليا ويا آهن جنهن ۾ فيضان مدينه جي نگراني ۾ هلندڙ مدرسن ۾ ٻارڙن کي اسلامي تعليم ڏني ٿي وڃي هر سال جيان هن سال به هڪ ٻارڙي ننڍي عمر ۾ قرآن شريف پورو ڪري حفظ ڪيو آهي هن موقعي تي هنن چيو ته دنياوي تعليم سان گڏوگڏ اسلامي تعليم به ضروري آهي. آخر ۾ خصوصي دعا پڻ گهري وئي. جڏهن ته تقريب ۾ وڏي انگ ۾ ماڻهن مدرسة المدينه ۾ پڙهندڙ ٻارڙن شرڪت ڪئي. ان موقعي تي ننگر جو پڻ خصوصي انتظام ڪيو ويو هو. مزيد خبرن ۽ تفصيلات لاء وزٽ ڪريو اسان جي web site www.awaminews hd.com ۽ ڏسندا رهو عوامي نيوز ايڇ ڊي.